گلیں چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا یک بار پدا وش اتک کنیں۔ ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ ایں اسحاق بلوچ صاحب چہ نیشنل پارٹی ءَ چہ۔ اسحاق بلوچ صاحب، شما جو ہستے اے جاری اے سینسز ءَ جو مردم شماری بہگ ءَ ایں، بالخصوص بلوچستان ءِ تہا، شما چون پیم چارگ ءَ اے درا ایکٹیویٹیز آناں؟ ما شروع ءَ چہ، مئے پارٹی اور بالخصوص کہ استیں درائیں بلوچستان ءِ مخلوق یک جاگہ بو، یک کسیں جرگہ بو، قومی یکجہتی جرگہ۔ جی۔ تو ایشی تہ تقریباً تمام پارٹی ایشی تہ موجود اتن، جمعیت علماء اسلام، جمعیت نظریاتی، جی۔ ایون کسیں پی ٹی I والا، اور دومی کسیں تا ژوب وغیرہ گوادر اسکن بازیں مخلوقات آں۔ آئی تہ سئے کسیں تحفظات اظہار کنگ بو۔ جی۔ یک کہ وہ اشتت کہ بھئی I D Ps کسیں آ مخلوق کسیں انٹرنلی ڈسپلیس انت۔ آوان خاطر چے لائحہ عمل جوڑ کنگ بی، آوانی چون یقین دہانی کنگی بی کہ آوان کسیں شامل کنگ بی۔ و دومی کسیں چے ونے مہاجرانی گپ اتت۔ سیمی ایش اتت کہ بازیں جاگہاں، بازیں دمگاں کسیں ٹیچر انت یا ہمے اسٹاف، ہمے مخلوق کسیں اودا نہ رو، آوان کسیں چے پیما کسیں تحفظ دئیگ بی۔ تو مردم شماری و خیر نوں جاری انت، لیکن ایشن کہ ہمے اے درائیں تحفظات وتی جاگہ موجود انت۔ و ما ہمے سرپد بیان کہ اگہ باندے روچا کستیں، کوئٹہ ءِ تہ کستیں، آئی ہما کہ گروتھ انت، پاپولیشن گروتھ ریٹ انت، زیادہ زیادہ 2.7 انت یا 3 انت۔ جی۔ اگہ باندے کستیں کوئٹہ ءِ آبادی، آئی گروتھ کسیں سالانہ 20 ءَ کراس کنت تو اے لاجک نہ بی کہ اے شہر انکا کسیں زیادہ بوتا۔ یا بازیں کسیں ڈسٹرکٹ انت۔ پرچہ بازیں جاگہاں کسیں ایشانی وتی کسیں ڈیٹا موجود انت۔ جی۔ یو این ایچ سی آر ءِ کہ تقریباً، یعنی 8، 10 لکھ کسیں ریفیوجیز انت۔ آوان تک، آ گوشنت کہ 3 لکھ مردم کسیں کارڈ ایشو کرتگ through you N H C R registered انت۔ باقی 5 لکھ نہ انت۔ اے ڈیٹا ہم ایویں ڈیٹا نہ ویلڈ انت کہ ہر کس آتا ہوتا، اودا کسیں اندراج کرتا، آئی کسیں اعداد و شمار بوتا، اے ڈیٹا موجود انت۔ ما ہمے گوشن کہ 1979 ءَ پد ادا کسیں لکھانی مردم آتگ انت، ادا آباد انت۔ مختلفیں جاگہاں، بالخصوص کوئٹہ ءِ تہا ایسٹرن بائی پاس ٹوٹل کسیں مہاجر انت۔ اے کسیں خروٹ آباد ٹوٹل کسیں مہاجر انت۔ تو ایشانی کسیں تگا موجودگی ءِ تہ مردم شماری بی او خدا نخواستہ کسیں ادا ہمے ڈیموگرافک کسیں امبیلنس بی تو ما سرپد بی کہ آئی اظہار کسیں ساری ءَ چہ کنگ بوتگ، تھرو جرگہ کنگ بوتگ، تھرو پریس کنگ بوتگ، تھرو پریس ریلیز کنگ بوتگ۔ نوں ما ہمے گپان و بایدیں کسیں وفاق ءِ و کسیں محکمہ شماریات ءِ اے ذمہ داری جوڑ بی کہ بلوچستان ءِ کسیں ہر چیزے ہما گروتھ انت، ساری ءِ کسیں ہر چیزے ڈیٹا بوتا، ہمائی مطابق کسیں پاپولیشن بہ بی۔ لیکن ڈاکٹر صاحب، یک گپ ایش ہے کہ شمئی پارٹی، نیشنل پارٹی، اے ٹائم ءِ توکا کولیشن گورنمنٹ ءِ توکا بھی ہستے اور شمئی قائد ڈاکٹر مالک بلوچ ءِ بھی یک بیان آتکا۔ پریکٹیکلی شما چے گندگا ہے کہ افغان مہاجرین آنا انرول کنگ بیگ ءَ اور I D Ps آنا انرول کنگ بیگ ءَ؟ بچار، ادا وا کہ است انت، ایشانی کہ طریقہ کار انت، اے میکنزم ءِ مطابق درا وا مہاجرین کسیں مان کنگ بوگ ءَ انت۔ شرط کسیں I D card نے، شناختی کارڈ نے، ہر کجا لوگا روئے ٹکے نہ کہت بھئی کئے من فلانا، بھئی ترا شناختی کارڈ نے، آ جاگہ خالی کلی۔ چنکا مردم انت، گوشی بھئی 10 مردم انت، 20 مردم انت، 30 مردم انت، ہر کس ہر چیزے لکھائینی۔ تو آوانی خاطرا ما ہمے سرپد بئین کہ اے سینسس ءِ جند کسیں پاکستان ءَ بالکل ایشرا کنگی نہ اتت۔ ہمے زراں کسیں نادرا داتین انت، تھرو نادرا کسیں موبائل گاڑیانی تھرو مخلوق کسیں اندراج بوتیں، شناختی کارڈ آوانی بوتیں، شناختی کارڈ تے دران ڈیٹا موجود انت۔ بے فارم ءَ ترکستی زاگانی ناما لکھی، آوانی ایجوکیشن ءَ لکھی، آوانی عمرا لکھی، اور باقاعدہ ایک بایو میٹرک سسٹم ہے۔ اور یکے کس انت، آئی را انچیں پروفے بہ بی کہ بھئی شا کم از کم 80 ءَ چہ ساری ادا جاہ منند انت، گڑا تو آئی را اندراج بکا۔ تو اے تو کنگ ءَ درائیں چیزاں۔ نوں ایشی کسیں حتمی رزلٹ چے بی اور اے کسیں چے پیما دیما کئیت، من ہمے سرپد بی بالکل کسیں تیدا مہاجر انرول کنگ بوگ ءَ انت، بالخصوص کوئٹہ اور لاتیں ڈسٹرکٹ کسیں مئے پشتون علاقہ نے کہ ڈسٹرکٹ انت، جی۔ اود بالکل آبادی کسیں سک، سک زیادہ بی۔ اچھا، اسحاق بلوچ صاحب، انچو ما پیشتر، سینسس ءَ چہ پیشتر جو استیں، حکومت بلوچستان ءَ چہ جو استیں، ما جست کتا بوتگیں کہ اے تحفظات است بلوچستان ءِ بازیں مخلوقان ءِ۔ تو آئینا گوشتا کہ مئی کرا ایک میکانزم استیں اور آئی ءَ ما جو استیں امپلیمنٹ کنیں، بلے آئینا جو استیں آئی ءَ پبلسائز نہ کتا۔ بلے ما اگر انی اے جو جاری سینسس تہا بچاریں یا ما آئی ءِ فارم ءَ بچاریں، تو آئی تہا مارا کوئی چشیں چیزے گندگا نہ کہ آئی تہا اے گپ ءِ جو استے نشاندہی بہ بی یا گارنٹی بہ بی کہ ہما جو جاگہ ءَ سینسس بوگا روگ ءَ، آئی تہا کوئی خانہ بہ بی کہ آئی تہا جو استیں اے کیٹیگرائز کنگ بہ بی کہ ادا جو استیں مہاجر استاں یا جو استیں ادا مقامی مردماں۔ شما سمجھے کہ چشیں کوئی میکانزم مارا گندگا کائے گئے؟ من ہمے گوشیں نا کہ تو فارم ءَ گندے چارے، فارم ءَ تے بالکل تو صحیح گوشے کہ آئی تے چے وڑے میکانزم نے۔ جی۔ آئی تے صرف ایش انت کہ ہر کسی نامہ لکھی اور تی فیملی ممبرز ان لکھی، آوانی نامان لکھی۔ او کسے شناختی کارڈ نے، آ جاگہ خالی کسن کلن۔ نو اگر ایک فیملی ءِ سربراہ انت تو آئی شناختی کارڈ ما بھی باید انت اندراج ما بھی۔ جی۔ نمبر 1، تو بغیر کسی شناختی کارڈ ءَ اندراج کنے تو تی اولی گپ چمیدا فیل انت۔ تو صرف کستیں بس مخلوق کسیں سران حساب کنے۔ تو ظاہر انت ادا کستیں پاکستان ءِ تو وت ایشانی ڈیٹا ہے، انٹیریئر منسٹر وت گوشتا کہ کم از کم لکھانی مردم انچیں پاکستان ہستن کہ آوان اچیں ڈیٹا گوما نے، آوان اچیں اندراج گوما نے۔ ادا کسیں نادرا ءَ کستیں 8 و 10 مردم کستیں زیر تفتیش انت، چیزے مردم گرفتار بوتا، پرے خاطر گرفتار بوتنت کہ غلطیں شناختی کارڈ کس انت ایشان دئیگ بوتا۔ اور بازیں شناختی کارڈ آوان بلاک انت، پرے خاطر بلاک انت کہ غلطیں انت۔ دومی ءَ کسیں فیملی ٹری ءَ تو ترا مان کرتگ انت، جعلی شناختی کارڈ پہ وتا جوڑ کرتگ انت۔ تو اے درائیں ایشو وتی جاگہ موجود انت، لیکن ایش انت کہ اے شریں گپے اور سینسس ظاہر انت فیڈرل گورنمنٹ ءَ کنگی ات۔ و مئے مخلوق وتی ما گوشتگ کہ کم از کم ہر چیز آوان مردم انت، یقینی بکننت، آوان اندراج ءَ بکننت۔ اسحاق بلوچ صاحب، اسحاق بلوچ صاحب، شمئے یک تحفظات بوتا، بلوچستان ءِ کل جو استے پولیٹیکل مسئلہ جو استے وتی تحفظات دیما ایر کتا، تئی خیالا وفاق ءَ جو استے شمی تحفظات ءَ اہمیت نہ دیگ، اے جو استے بلوچستان ءِ عوام ءَ چونے پیغام ءَ را داں؟ شر، اگر اے تحفظاتاً فیڈرل گورنمنٹ اہمیت نہ دا، بلوچستان اور بالخصوص بلوچ مخلوق ءَ کسیں بالکل نیگیٹو پیغامے رو۔ جی۔ او اے من ہمے سرپد بین کہ ما وتی ہما کہ مئے اعلامیہ بوتا، آئی تہ گپ بوتا، اگر ایشان تہ دور نہ کنے تو وفاق اور وحدتاً نیاما خلیج کسیں ودی، جی۔ زیات بی۔ بلوچستان ءِ تہ ساری ءَ کسیں مسئلہ انت، پرابلم انت۔ نون اگر کسیں تو بلوچ ءَ باندا کسیں اقلیت ءَ تبدیل کنے، تو بلوچ یک دگہ نوکیں سوالے کئیت، یک نوکیں بلائیں کرائسسے کئیت، مزنیں بحرانے بی۔ ما ہمے سرپد بیں باید انت کہ ہر چیز سنجیدہ حلقان وفاق ءِ تہ اسٹیبلشمنٹ انت یا دومی ادارہ انت، باید اے تحفظات ءَ ایجاد کنگ بوتگ، ایشانی دل و دار ءَ بکن۔ اگر گڑا آوان ڈیٹا ءَ است، فردر کسیں ہر کس نون وتی اندراجاتاں کنت، مزید کسیں تاں انچیں میکنزم ءَ بکننت، ایشانی تحقیق ءَ بکننت، ایشان کسیں ریکگنائز بکننت تھرو نادرا، تھرو شناختی کارڈ۔ کسے را شناختی کارڈ چہ نیست۔ اسحاق و 10 مردم ءِ نام ءَ لکھ ءَ یکے را شناختی کارڈ نیست۔ مطلب ایش انت کہ آ اے جاگہ ءِ مردمے نہ انت، وقتی I D card نیست۔ اسحاق بلوچ صاحب، تئی سک باز منت واریں۔ سعید صبائی صاحب، انچو تو پیشتر جو گپ جنگ ءَ اتئے کہ وفاق ءِ جو استیں یک اشتاپی ءَ جو استیں مارا گندگ ءَ اتکا کہ اے جو استیں سینسس جو استیں فوراً دارگ بہ بیاں۔ اور ما ترا جست کنگ لوٹاں کہ شمارا سما بی کہ ایشی جو استیں یک مزنیں ریزن اے بھی بوت کاں کہ چائنا یک مزنیں انویسٹمنٹ جو استیں پاکستان ءَ کائگ ءَ اور ہمے بنیاد ءِ سرا جو استیں یک پریشر کنگ بوتا کہ جی سینسس جو استیں دارگ بہ بیت۔ تئی خیال ءَ چائنا ءِ جو استیں مارا کیٹر کنگ ءِ تہا ترا چنچو جو استیں رول چائنا ءِ انویسٹمنٹ و چائنا ءِ انویسٹمنٹ منی خیال ءَ سینسس ءِ گونا لاجیکل گپ ایشے کہ کوئی ریلیٹڈ نہیں۔ بچہ گپ ایشے ادا اگر چائنا ءِ انویسٹمنٹ بیگ ءَ تو ادا ہما آ لوٹی کہ افغان مہاجرین انلسٹ مہ باں۔ لیکن آ وا اچو گپ پولیٹیکل پارٹیز ءِ مردم گوشگا ایں کہ آیانا آلریڈی ڈاکومنٹس بنائینتگاں۔ ٹھیک ہے، ادھر ما لشکری رئیسانی صاحب ہمراہداری کنگ ءَ۔ لشکری رئیسانی صاحب، آپ کا شکریہ، آپ نے وقت نکالا، ہمارے اس پروگرام میں شرکت کی۔ لشکری رئیسانی صاحب، بلوچستان میں جو ہے کافی اضلاع میں ہمیں سینسس جو ہے آن گوئنگ نظر آ رہا ہے۔ آپ جو یہ سینسس جو ہو رہا ہے، آپ اس کو کس طرح دیکھتے ہیں؟ کیونکہ بالخصوص آپ لوگ کے جو ہے ایک تحفظات تھے اس سینسس کے حوالے سے۔ دیکھیے، عرض یہ کہ ہم نے جو جرگے کا انعقاد کیا، ریاست کو اپنے تحفظات سے آگاہی کے لیے جرگے نے ایک اعلامیہ جاری کی۔ جی۔ اور اس کے بعد کوئی باضابطہ ریاستی کسی ادارے سے اس کے لیے میکانزم کا کوئی اعلان نہیں ہوا۔ جی۔ تو جس سے ہم سب جو شرکات جرگے کے یا صوبے کے اہل فکر لوگ ہیں، ان کو اطمینان ابھی تک اس مردم شماری سے نہیں ہے۔ جی۔ مثلاً آج قلات سے ایک رپورٹ آیا کہ قلات کے جو اطراف کے دیہات ہیں، ان میں 40-50% لوگ اندراج نہیں ہو سکے، کیونکہ وہ سردیوں کے دنوں میں کچھی چلے جاتے ہیں۔ اب جب انہوں نے کوچ کیا ہے، کچھ لوگ راستوں میں، کچھ لوگ پہاڑوں میں، کچھ لوگ اپنا گندم کا کٹائی ڈسٹرکٹ کچھی کے مختلف علاقوں میں کر رہے ہیں۔ اطمینان نہیں ہوا۔ کل ایک رپورٹ سینسس کا جو ادارہ ہے، اس سے میرے نظر سے گزرا کہ وہ یہ کہہ رہے تھے کہ آواران اور کیچ کے علاقے میں جو مطلوبہ اہداف ہیں، وہ حاصل نہیں ہوئے ہیں امن امان کی وجہ سے۔ اور اسی طریقے سے ڈیرہ بگٹی اور کوہلو اور مختلف علاقوں میں۔ تو ریاست نے ان خدشات کا جس کا اظہار ہم نے کیا تھا، ان کو ایڈریس نہیں کیا ہے۔ اطمینان بخش نہیں ہے یہ سارا سینسس کا پروسیس۔ اچھا رئیسانی صاحب، یہ آپ کیا سمجھتے ہیں کہ افغان مہاجرین کو انرول کیا جا رہا ہے؟ آپ کے پاس کیا اطلاعات ہیں؟ دیکھیں، اس میں کوئی شک نہیں ہے کہ افغان مہاجرین کا بہت بڑے تعداد میں اس کرپٹ سماج میں پیسے دے کے اپنے شناختی کارڈ بنائے اور کچھ سرکاری ریاستی اداروں نے کے سرپرستی میں بھی ان کے شناختی کارڈ بنائے۔ اس کے لیے بھی کوئی باضابطہ راستے کا تعین ادارے نے نہیں کیا کہ جو افغان مہاجرین اپنے شناختی کارڈ، جعلی شناختی کارڈ بنانے میں کامیاب ہوئے ہیں، تو ان کے لیے کون سا راستہ اختیار کیا جائے گا، ان کو چیک کیسے کیا جائے گا؟ اور اس کے ساتھ ساتھ وہ افغان مہاجرین جن کے پاس کارڈ نہیں ہے، کیونکہ سینسس کے پروسیس میں شناختی کارڈ کا کوئی زیادہ ضرورت کو انہوں نے مد نظر نہیں رکھا، تو وہ بھی اندراج ہو رہے ہیں، جو کہ سینسس کو یقیناً کنٹروورشل بنائے گا اور متنازع بنا لے گا آئندہ آنے والے دنوں میں۔ لشکری رئیسانی صاحب، پھر آپ کا جرگے کے جو فیصلے تھے وہ امپلیمنٹ بھی نہیں ہوئے، تو آپ کا فیوچر لائن آف ایکشن کیا ہوگا یہ ساری ریزرویشن کے بعد؟ طور پہ ابھی تو ہم رپورٹ جمع کر رہے ہیں، باقاعدہ طور پہ ہم اس وقت اس کے لیے کوئی لائحہ عمل تیار کریں گے جب ادارے فیصلے کریں گے اور اس کو پھر ہم دیکھ کے پھر جرگہ اکٹھا ہوگا اور اس پہ ہم ایک لائحہ عمل تیار کریں گے۔ لشکری رئیسانی صاحب، میں آپ سے پوچھنا چاہتا ہوں کہ وفاق جو ہے، جس طرح سے آپ لوگ نے ایک جرگہ رکھا اور جرگہ جو ہے بیسیکلی وہ بلوچستان کا جتنا بھی ایک پولیٹیکل جو ہے فورس ہے، اس کی آواز تھی، یا ہم بولیں کہ بلوچستان کے عوام کی آواز تھی، اور اس کو جو ہے اگر وفاق نہیں سن رہی تو وفاق جو ہے بلوچستان کے لوگوں کو کس طرح کا میسج دے رہی ہے؟ اس میں تو کوئی شک نہیں ہے کہ ایک ون یونٹ مینٹیلٹی ہے جو 70 سال سے بلوچستان پہ ظلم اور جبر اور استحصال کا ایک راستہ انہوں نے کھولا اور ان کو کبھی بلوچستان کا آواز نہیں سنتے ہیں۔ مگر اس کے نتیجے میں آپ رد عمل بھی دیکھ رہے ہیں، کچھ لوگ ملک سے باہر چلے گئے ہیں، کچھ لوگ پہاڑوں پہ چلے گئے ہیں۔ ہم جیسے سیاسی لوگ یا ہم کو کمزور سمجھیں، ہم اپنا آواز پرامن طریقے سے اٹھا رہے ہیں اور ہم یہ سمجھ رہے ہیں کہ جو اسلام آباد میں لوگ بیٹھے ہیں، جو پالیسی میکنگ کے ادارے ہیں یا جو لوگ پالیسی بناتے ہیں، ان کو شاید کبھی دیر سے سمجھ آ جائے، مگر کیونکہ ہم نے ایک پرامن اور سیاسی راستہ اختیار کیا ہے، ہم اس آواز کو بار بار اٹھا رہے ہیں۔ ایک دن یقیناً وہ دن آئے گا کہ جب بلوچستان کے لوگ متحد ہو کے ایک پرامن سیاسی جدوجہد کا آغاز کریں گے، تو وفاقی اداروں کو پھر اس بات پہ مجبور کریں گے کہ وہ بلوچستان کے جائز حقوق اور اس کو ایک صوبے کا جو حیثیت پاکستان کا آئین نے دیا ہے، اس کو اس حیثیت سے دیکھیں، اور جو ان کا ون یونٹ مینٹلٹی ہے، اس کو ترک کر کے پاکستان کو ایک جینوئن فیڈریشن کی حیثیت سے چلانے کے لیے جو آئین نے اصولوں کا تعین کیا ہے، اس آئینی اصولوں پہ عمل درآمد کر لیں۔ مگر لشکری رئیسانی صاحب، یہاں پر ایک تو بلیم تو فیڈرل گورنمنٹ کو بھی جاتا ہے، وہ ریاستی اداروں کو بھی جاتا ہے، لیکن ہم سمجھتے ہیں کہ پبلک کو جو اویئرنیس تھی سینسس کے حوالے سے، وہ جو بلوچستان کی نیشنلسٹ فورسز تھے، وہ بھی اپنا رول پلے نہیں کر سکے اس طرح سے کہ ان کو جو اویئرنیس، فرض کریں اوورسیز پاکستانی لاکھوں کی تعداد میں ملک سے باہر بیٹھے ہوئے ہیں، ان کے لیے بھی ان کے اندراج وہ لوگ نہیں کر سکے جہاں جہاں یہ سینسس کا اسٹاف گیا ہے۔ دیکھیں، جو ہمارا جرگہ ہے، پورے پاکستان میں جو چار صوبے ہیں، سب سے اہم اور اویئرنیس کے حوالے سے بہترین فیصلہ ہمارے جرگے نے کیا۔ اب سندھ تو اس وقت مسلسل وہ چیخ پکار رہے ہیں، انہوں نے یہ لائحہ عمل کوئی اختیار نہیں کیا۔ یہ بلوچستان کے لوگوں کا شعور اور فکر پورے پاکستان میں اس طریقے سے سب سے بہتر اور ہے، کیونکہ ہم نے ایک منتشر آواز کو یکجا کر کے ریاستوں کو، کے اداروں کو ہم نے آواز بلند کیا۔ اب ریاست میں شاید ایسے طوطا چشم لوگ ہیں جنہوں نے یہ سوچا کہ پاکستان کو طاقت کے ذریعے چلایا جا سکتا ہے، وہ اس کو سن نہیں رہے ہیں، جیسے بنگالیوں کا آواز نہیں سنا۔ یقیناً ایک دن آئے گا کہ ایسے لوگ مجبور ہوں گے کہ بلوچستان کی آواز سنیں۔ تو ہم ایک پرامن راستے سے اپنی آواز کو ریاستی اداروں اور پاکستان کے باقی پولیٹیکل پارٹیز تک پہنچا رہے ہیں۔ آپ دیکھیں کہ فاٹا میں ایک کمزور سا آواز اٹھ رہا ہے، سندھ کا آواز حالانکہ حکومت میں ایک کمزور اٹھ رہا ہے، مگر بلوچستان نے ایک مشترکہ اور ایک طاقتور آواز کے ذریعے آگہی دی ریاستی اداروں کو اور بلوچستان کے لوگوں کو کہ سینسس کو شفاف کس طریقے سے رکھا جا سکتا ہے۔ لشکری عیسائی صاحب، آپ کا بہت شکریہ۔ گلیں چاروکاں، دا وہد بوتا یک گونڈیں اوشتے۔